ناظرين سيوهڻ ۾ جدوجهد ڪميٽي پاران ثقافتي ڏينهن جي حوالي سان مشاعرو ۽ محفل موسيقي جو پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ سگهڙن ۽ شاعرن پنهنجي شاعري وسيلي ثقافت سان محبت جو اظهار ڪيو تفصيلن لاء ڏسون ٿا ڪي ڪي بڙدي جي هي رپورٽ. ٻيٽ سنڌ جي ملڪيت آهن ۽ ان حوالي سان ثقافتي ڏهاڙو اڄ سيوهڻ ۾ ملهايو پيو وڃي لال شهباز ٽرسٽ ۽ سيوهڻ جدوجهد ڪاميٽي وارا هڪ ڀرپور ثقافتي مچ ڪچهري جاري آهي ان حوالي سان سيوهڻ شهر جا سياسي سماجي اديب ليکڪ دانشور ۽ وڏي انگ ۾ شرڪت ڪئي آهي انهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته ان ثقافتي ڏهاڙي حوالي سان اهو ڇا ٿا چون. هاء ڪراچي سنڌ آ سنڌ پنهنجي جند آ هاء ڪراچي سنڌ آ سنڌ پنهنجي جند آ هاء جنهن کي ڳالهه نٿي وڻي اهو پنهنجو لڏو کڻي ها جنهن کي ڳالهه نٿي وڻي اهو پنهنجو لڏو کڻي هاء ڪراچي سنڌ آ سنڌين جي جند آ هاء ڪراچي سنڌ آ سنڌين جي جند آ هاء جنهن کي ڳالهه نٿي وڻي اهو پنهنجو لڏو کڻي. اتي ئي اسان جي مختلف چينلن پاران ڪيترن سالن کان سنڌ ۾ ايڪتا ۽ ثقافتي ڏهاڙو جيڪو ملهايو پيو وڃي ان کي ڪجهه سالن کان سنڌ جي ڪنهن نه ڪنهن مسئلي سان سلهاڙي ۽ ملهايو وڃي ٿو هن وقت خاص ڪري ڪراچي سنڌ جي جند آهي ۽ ٻيٽن تي والار سنڌ جي زمينن تي قبضي جي جيڪا ڪوشش ٿي رهي آهي ۽ هي ڏينهن ان ڏينهن جي حوالي سان ملهايو پيو وڃي سنڌ هي پاڪستان جي 73 سالن ۾ سنڌ جي زمينن تي نوڪرين تي سنڌ جي وسيلن تي پيداواري وسيلن تي قبضو ڪيو پيو وڃي سنڌ جا ٻيٽ ۽ زمينون جيڪي آهن سنڌ جي ملڪيت آهن سنڌ جا وسيلا پر استاد بخاريء جي لفظن ۾ جي سياست ۾ وڙهو ٿا پيا وڙهو جي عقيدا ٿا رکو بيشڪ رکو سنڌ لاء ليڪن سڀئي گڏجي وڙهو سنڌ کي ٺاهي وٺو ٺاهي وٺو ان نعري هيٺ سڄي سنڌ جي ماڻهن کي متحد ٿي ۽ پنهنجا ٻيٽ پنهنجي زمين پنهنجا وسيلا بچائڻ کپن. بسم الله الرحمٰن الرحيم پهرين ته مان توهان کي سڀني کي دوستن کي هتي هن پروگرام ۾ ڀليڪار چوان ٿو ۽ قومي ثقافتي ڏهاڙي جون مبارڪون ڏيان ٿو ۽ اڄ هي جيڪو قومي ثقافتي ڏهاڙو آهي سيوهڻ جدوجهد ڪميٽي طرفان منعقد ڪيو ويو آهي ان ۾ مختلف شهر جا جيڪي دوست آهن سياسي سماجي اڳواڻ جيڪي به تنظيمون انهن کي هتي انوائيٽ ڪيو ويو آهي هن پروگرام ۾ سو انشاء الله اڄ 3 ڊسمبر جو اسين سيلبريٽ ڪيون پيا ۽ ڇنڇر جي ڏينهن جيڪو آهي سو پوري دنيا ۾ هي هڪڙي ڏينهن هڪ ئي وقت جيڪو آهي سو اهو سيلبريٽ ڪيو ويندو آچر وارو جيڪو 6 ڊسمبر جو 6 ڊسمبر تي جيڪو ڪلچر ڊي ملهايو پيو وڃي انهن جون مان سڄي سموري سنڌ وارن کي بلڪه پوري دنيا وارن ۾ رهندڙ سڀني سنڌين کي مبارڪباد ڏيان ٿو. سنڌ جي ساحلي پٽي آهي اها سنڌ جي پنهنجي زمين آهي قديم دور کان وٺي ان اتي جا مهاڻا ملاح واپار ڪندا رهيا آهن پنهنجو روزگار ڪندا رهيا آهن ۽ سنڌي ماڻهو ڪڏهن به نه چاهيندو ته ٻاهريون ماڻهو اچي هتي آبادي ڪري ۽ سنڌ کي نقصان ڏئي. پهرين سڀ کان پهرين مان سيوهڻ پريس ڪلب، سيوهڻ جدوجهد ڪميٽي ۽ سيوهڻ وارثين باشعور عوام کي سلام ٿو پيش ڪيان جنهن هڪ سنڌ هڪ ثقافت ۽ ڪراچي ۽ سنڌ هڪ آهي ان حوالي سان ڀرپور پنهنجو ڪردار پيش ڪيو آهي ۽ سڀني هتي گڏ ٿي ايڪتا ۽ يڪجهتي جو سپوت ڏنو آهي اسان وفاق کي به اهو پروگرام اسان پنهنجو موقف رکون ٿا ۽ ڀرپور احتجاج جي طور تي اهو وفاق جي آڳو آڏو پيش ٿيون ٿا ته اسان جي سنڌ تي ٻيٽن تي جيڪي قبضا آهن اهي نامنظور آهن.